السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم قناة أم يقين غليزان. مرحبا بالجميع. نكملوا في الاختبارات. درنا الساكيام اني بريمير، درنا لكم على الموزي المتحف، ودرنا على لي ميتيي. اليوم غادي نرجعوا لانيمال لي زانيمو. داكوغ البروجي 1 باسكو كل استاذ واش غادي يدير اختبار. دونك ماذا بكم تبقاو معايا نقرا لكم لو تكست لي كيسيون ونشوفوا لي ريبونس مع بعض. Le texte, la girafe. La girafe est l'animal le plus haut de la terre. Elle a un grand cou et une petite tête toute fine. Les girafes vivent en troupeau et marchent en balançant leur cou d'avant en arrière. Quand un danger survient, elles s'échappent en courant. Elles peuvent tout de même tuer un lion d'un coup de sabot. D'accord. Donc هاد لو تكست راه يقول بلي الزرافه هي الحيوان العالي كاع فوق الارض، عندها لو كو العنق تاعها طويل والراس تاعها صغير اي فين. داكوغ. الزرافات قالك تعيش تروبو يعني مجموعات وتمشي البالونس لو كو العنق تاعها تبالونسيه من دافون اون اريير من قدام للراول. كونت ان دونجي سورفيان ملي يكون عندها خطر يجيها خطر واش دير؟ تهرب. Elle s'échappe en courant. تهرب. Elles peuvent tout de même tuer un lion d'un coup de sabot. تنجم تقتل أسد غير يعني بركلة القدم تاعها بالصابو اللي جاي في القدم تاعها تحت. داكوغ. هذا الشرح تاع لو تكست تاعنا. غادي نبداو نقراو لي كيستيون ونشوفوا مع بعض. دونك نبداو نقراو لي كيستيون. Compréhension de l'écrit. 1. Quel est le titre de ce texte? Quel est le titre de ce texte? 2. Que font les girafes quand un danger survient? Que font يعني ماذا تعمل؟ دونك هذه que font ما نلقاوهاش في التكست. نلقاو les girafes، نلقاو quand un danger survient les girafes، ولا quand un danger survient elle avec s. نحوسوا عليها في النص كي نصيبوها نديروا نحبسوا الجواب حتى للنقطة. 3. Relève du texte un adjectif qualificatif. Relève du texte un adjectif qualificatif. 4. Souligne le complément d'objet direct de la phrase suivante. عطاوني هاد la phrase la girafe a un grand cou. هنا قال لك je souligne le complément d'objet direct. 5. Complète. Elle s'échappe en courant. Je en courant. Vous en courant. هنايا قلت لكم كي يعطوكم جملة هنايا كاملة ويعطوكم هنا النقاط يقول لك كومبليت أكمل، نقارن ما بين هذه الجملة وهذه الجملتين، نشوف واش عطاوني كوم سوجي واش عطاوني كوم فيرب. هنا السوجي اسكو قعد غير هو ولا تبدل، دونك هنا واش خصني ندير مع الفيرب تاعي. هكا لازم نخمم. 6. écrit au féminin. un éléphant gris ومن بعد عطاني اون سوري. واش معناتها؟ ومعناتها قلع لي ان éléphant باسكو هو ماسكولا، رجعه لي اون سوري، سما هادي غري شتولي هنا في الفيمينا. داكوغ. دونك هادو هما لي 6 كيستيون، نقطه على كل سؤال ونشوفوا البرودكسيون اكريت. alors la production écrite قال لك rédige un petit texte pour décrire un animal ولا pour présenter un animal de ton choix اللي تبغيه انت ديره. aide-toi de la boîte à outils ou la boîte à mots, de mots هذه la boîte à outils. utilise les verbes au présent. الافعال تاعك لازم تصرفهم في البريزون وما ننساوش لا بونكتواسيون. دائما ما تنساوش الماجيسكول كي نكمل الجمله ندير بوين نقطه ونعاود ماجيسكول بوين باش نعرف لي فراز تاعي. تري بيان. لا بواط عطاني لو شامو وعطاني لو ليون. عطاني être, avoir, chasser, vivre, se nourrir, patte, bosse, sabot, griffe, queue, cou, tête. عطاني 2, 1, 1, 4, petit, grand, fort, lent, court, forêt, savane, désert, dos. عطاني de la viande, feuilles, plantes, animal, dents, sur. هذا الجدول يساعدني باش ندير لا برودكسيون اكريت. نقدر نزيد حاجات من عندي كما قلت لكم بصح نكون متاكده انها صحيحه. تري بيان. دونك بريزونتي ان انيمال. دونك دروك حبسوا وشوفوا لو تكست تاعكم مليح. داكوغ. جاوبوا على الاسئله وشوفوا وين وصلتوا. داكوغ. نحط لكم الصوره في الاخير تاع الفيديو باش تقدروا تحلوه. نشوفوا الان الاجابه. الو غادي نبداو في لي ريبونس تاعنا. طلبوا منا لو تيتر دو تكست. دونك دير لو تيتر دو تكست ندير نقطتين لا جيراف عنوان النص
La girafe. Très bien. Question numéro 2. Que font les girafes quand un danger survient? هاي لا حوست عليها هنا في النص. ها هي لا. Quand un danger survient, elle s'échappe en courant. قلنا نحبسو حتى للنقطة. راني كتبتها. Quand un danger survient, elle avec S هي les girafes. Parce que la girafe c'est féminin, ou les c'est pluriel, donc elle avec S, elle s'échappe en courant. Très bien. قالك relève du texte un adjectif qualificatif. Adjectif qualificatif يعني صفة. وحنا نعرفوا بلي l'adjectif qualificatif عندنا épithète وعندنا attribut. Attribut normalement درس محذوف. Épithète معناته يجي لاصق مع الاسم. يجي مباشرة قبل أو بعد الاسم. Attribut يجي بعد verbe d'état. يجي بعد فعل الحالة وراني دايره فيديو مليح عليها. دونك الادجيكتيف كاليفيكاتيف كاين غران كاين بوتيت كاين فين. انا خرجت ثلاثه هما قال لك خرج ان ادجيكتيف. خرجت غران بوتيت فين. تري بيان. 4 قال لك سولين لو كومبليمون دوبجي ديريكت. كومبليمون دوبجي ديريكت نعرفوه باللي يجي بعد الفعل مباشره. بعد الفعل مباشره. لا جيراف سي لو سوجي تاعي. سي لو فيرب افوار. Donc, la girafe a quoi? A un grand cou. Donc, un grand cou, c'est le complément d'objet direct. مباشرة بعد الفعل. Très bien. عطاوني هنايا 3 phrases. واحدة كاملة وزوج ماشي كاملين. قالوا لي elle avec S s'échappe en courant. من بعد بدلوا لي sujet. Elle avec S عطاوني je ومن بعد عطاوني vous. Ça veut dire هذا الفعل s'échappe غادي نصرفه مع je ومع vous. شوفوا فيه مليح. يبدأ ب S apostrophe. حنا اللي يبداو باس ابوستروف ولا يبداو بسو نعيطوا لهم لي فيرب برونومينو. فيرب برونومينال ça veut dire هنايا عنده هذا قدامه اس ابوستروف. علاه اس ابوستروف باسكو يبدا بفوايل. لو كان ما يبداش بفوايل سي بو سو كيما سو لافي. دونك كيفاش نصرفهم؟ سو لافي تولي جو مو لاف. tu te laves. Il se lave. Nous nous lavons. Vous vous lavez. Il avec S se lave. بصح تاعي هذا يبدا بفوايل درنا له اس apostrophe. Donc je m'échappe. عندنا je me puisque me وعندنا هنا فوايل نقلع الاو تولي je m'échappe e en courant. من بعد vous ندير زوج vous vous échappez. Vous vous échappez en courant. صاي خلاص. راجعوا الفيرب برونومينال تاعكم. راجعوا الفيرب برونومينال. إلا يبدا بفوايل نلقى اس apostrophe. Donc je me ام apostrophe ونكتب الفعل e. tu t'es apostrophe ونكتب الفعل وندير es. il avec s apostrophe وندير e à la fin. nous وندير الفعل avec ons. vous وندير الفعل avec ez. il ou elle avec s apostrophe وندير الفعل avec ent. إلا ما فيش فوايل نلقى سو. دونك جو مو tu te il se nous vous il avec اس سو. روحوا لقائمة التشغيل بلاي ليست تاع الخامسة وتلقاو الدرس على حسب صفحة الكتاب. تحوسوا على الصفحة تلقاو لي فيرب برونومينو شرحتهم بيان كوم يلفو. صح. نروحوا 6 قال لي ان اليفون غري. قال لي كتبه في الفيمينا. ان اليفون يقعد ماسكولا ما يتبدلش. هو بدل لي ان اليفون عطاني اون سوري. سافي دير الاسم اللي كان ماسكولا عطاني اسم في بلاصتو فيمينا. غري شندير لها هذا سان ادجيكتيف دو كولور غريز نزيدوا لها او. هذا ما كان. تري بيان. كملنا مع لي كيسيون تاعنا 6 بوين 6 نقاط. نروحوا نشوفوا لا برودكسيون. لا برودكسيون اكريت قال لك دير لو شامو ولا لو ليون. انا درت لو شامو. لو شامو. دونك le chameau, دائما le titre تاعنا ما ننساوهش. Le chameau est un animal herbivore. قلت بلي هو حيوان عشبي. Il vit dans le désert. يعيش في الصحراء. Il se nourrit d'herbe. يأكل الأعشاب. من بعد نبدأ نوصف في الكور تاعو في الفيزيك تاعو. Il a un long cou, 2 grosses bosses, 2 petites oreilles, 2 grands yeux grands. Ça y est, قلت عنده عنق طويل, عنده حدبتين كبار وعنده زوج تاع الاذنين صغار وعينيه كبار ومدورين. Très bien. Sa femelle, روح la famille. Sa femelle s'appelle la chamelle et son petit s'appelle le chamelon. ننجم نقول c'est un moyen de transport. C'est un moyen de transport. وسيلة نقل. ونكمل la production تاعي.
Voilà, c'est un moyen de transport. Le chameau est un animal herbivore. Il vit dans le désert. Il se nourrit d'herbes. Il a un long cou, de grosses bosses, de petites oreilles, de grands yeux ronds. Sa femelle s'appelle la chamelle et son petit s'appelle le chamelon. C'est un moyen de transport. Très bien. Rana, donc voilà, il a عجبتكم vidéo, ما تنساوش لايكي بارطاجي et abonnez partagez surtout ماذا بكم ديروا البارطاج باش توصل كاع للناس ونقول لكم تبقاو على خير ونشوفكم très bientôt في اختبار جديد